ضايجة من زوجها ومأذيها، تجي المارين بلاس بمنشن من هذا الدرجة تذبه وتدخل الجنة. لا عبالكم. شقة ومسؤول المرة تدفع الرجال. بس الدفعة ويتدهرب. سمعتوا؟ سمعتوا لو لا؟ هاي نصيحة لوجه الله ببلاش.